دلبر مولائی دا سلام قبول تھیوے۔ اڄ میں تہاکوں محترم عاشق حسین مسکین مہیسر دا تعارف کروینداں، جیرھے کوٹ چھٹہ دے نال وستی مہیسر دے رہائشی ہن۔ اڄ کل ڈیرہ غازی خان غازی کالونی دے وچ گھر بݨائی ٻیٹھن۔ ٻہوں وݙا ناں ہے، انقلابی ناں ہے، ذاکر وی ہے، شاعر وی ہے۔ جݙاں مودت دا نام چاواں تے حق شناسی دا گر ݙساواں، حسین کوں اڄ وی انتظار ہے، متاں کوئی آوے تاں حر بݨاواں۔ اے انہاں دا سنیہا، ایں قسم دی شاعری او بڑے سلوک نال پیش کریندے۔ ویسے وی او آہدے، سماج فطرت سما ݙیوے تاں حسین لمحہ لمحہ جڳیندے۔ جے جاڳدے ہو جواب ݙیوو، جے جاڳدے ہو جواب ݙیوو، حسین اڄ تائیں کھڑا سݙیندے۔ انہیں دی شاعری اچ پیغام وی ہے، ڳالھ وی ہے، سب کجھ وی ہے، سنیہا وی ہے۔ عقل کوں سوچݨ دا وقت ݙیوو، اے دل دی دھرتی حساس ہے پئی۔ جݙاں دا سید سوال کیتے، جناب اصغر کوں پیاس ہے پئی۔ ہی ویر کلہا متاں کوئی آوے، اڄاں تے بھیݨیں کوں آس ہے پئی۔ سکینہ در تے اونویں کھڑی ہے، انتظار عباس ہے پئی۔ اے بندہ ضلع بھکر ہووے، لیہ ہووے، ملتان ہووے تے بھاویں ڈیرہ غازی خان ہووے، شعرے وی پڑھدے، مجلساں وی پڑھدے، ہر جاہ دے اتے حسینی پیغام سچ دے سنیہے ݙیندے ودا۔ میں انہیں دا کلام اپݨی کتاب وسیبی سخنور دے صفحہ نمبر 87 اچ لکھے، حصہ دوم دے وچ۔ اے کتاب تہاݙے سامݨے ہے پئی۔ ہے کربلا دا ایہو سنیہا، انسانی رشتیاں کوں جوڑ ݙیوو۔ لہو دی تاریخ لکھ کنے یکدم خیالیں کوں موڑ ݙیوو۔ مظلوم منہ تے سکوت والے لڳے ہوئے تالیاں کوں تروڑ ݙیوو۔ حسینی بݨدے ہو جے برادر، وت یزیدیاں کوں چھوڑ ݙیوو۔ حسین منہ تے یزید دل وچ کامیابی غلط گمان ہے، نہ بت پرستی نہ آمریت، حسین حریت دا پاسبان ہے۔ کیݙی سوہݨی شاعری ہے جیڑھی تساں سݨدے پئے ہو۔ ایہو پیغام ہے، ایہے ڳالھیں ہن۔ حسین ہنجوں دا مستحق ہے، مگر او ہنج وچ پیام ہووے۔ حسین چپ کر کے رہ نی سڳدے، جتھاں یزیدی نظام ہووے۔ یثرب توں گھن کے سئیں کربلا تئیں حسین کامل قیام رکھدے۔ حسین والو اکھیں تاں بھالو، حسین اپݨا نظام رکھدے۔ انہیں دی شاعری، انہیں دا نظام، انہیں دی ڳالھ بات چلدی پئی ہے۔ اے اڄ وی شعر آہدا کھڑے، شعر ݙسیندا کھڑے، انہیں ڳالھیں دے وچ وزن وی ہے، انہیں دے ڳالھیں وی فضول کائنی۔ انہیں ہمیشہ علم ݙتے، ادب ݙتے، اخلاق ݙتے، حسینیت ݙتی ہے، پیغام ݙتے۔ تے لہذا ایہو جی شاعر، ایہو جی قلمکار اساݙے واسطے ماݨ وی ہن، اساݙے واسطے احساس وی ہن۔ تے اساں فخر کر سڳدے ہیں جو انہیں دی شاعری پڑھ کنے، انہیں دے شعر سݨ کنے اساں خوش وی تھیندے ہیں تے پیغام وی اساں ݙیندے ہیں۔ ݙینہہ ݙٹھی لوٹ پلاٹی ہے، ایویں چند ہک ݙینہہ مکلا ویسی، ایویں روح مجروح وی لہہ ویسی، تھی موت دی رات سیاہ ویسی۔ لب رک ویسن، اکھ کھڑ ویسی، عزرائیل سراندی آ ویسی، جنگ حشر توڑیں نہ بھل سڳسیں، او ذائقہ موت چکھا ویسی۔ میݙے بھراوو دوستو، تہاݙا نیاز مند دلبر مولائی، میݙے چینل کوں سبسکرائب کرو، اینکوں بار بار سݨو۔ میݙا سنیہا، میݙا پیغام تہاݙے سامݨے ہے۔ خدا حافظ۔